ڏٺيون توهان سان بريڪنگ نيوز شيئر ڪري رهيا آهيون. ايڪسائيز نارڪوٽڪس ڪنٽرول جي ڪراچي جي علائقي ڊفينس ۾ ڪارروائي، هڪ منشيات فروش گرفتار ڪيو ويو. گرفتار جوابدار طاهر خان جي قبضي مان 5720 گرام چرس هٿ ڪئي وئي. جوابدار طاهر خان خلاف منشيات ايڪٽ تحت ڪيس داخل ڪري جاچ شروع ڪئي وئي آهي. ايڪسائيز ٽيم جو اهو چوڻ آهي. اهم خبر آهي ناصر اوهان سان شيئر ڪيون پيا. ايڪسائيز نارڪوٽڪس ڪنٽرول جي ڪراچي جي علائقي ڊفينس ۾ ڪارروائي، جنهن دوران هڪ منشيات فروش کي گرفتار ڪيو ويو. گرفتار جوابدار طاهر خان جي قبضي مان 5720 گرام چرس هٿ ڪيو ويو. جوابدار طاهر خان منشيات ايڪٽ تحت ڪيس داخل ڪري جاچ شروع ڪئي وئي آهي. اهم خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون. ايڪسائيز نارڪوٽڪس ڪنٽرول جي ڪراچي جي علائقي ڊفينس ۾ ڪارروائي، هڪ منشيات فروش کي گرفتار ڪيو ويو. گرفتار جوابدار طاهر خان جي قبضي مان 5720 گرام چرس هٿ ڪئي وئي. جوابدار طاهر خان منشيات ايڪٽ تحت ڪيس داخل ڪري جاچ شروع ڪئي وئي آهي. هڪ ڀيرو ٻيهر اوهان کي آگاهه ڪيون پيا، ايڪسائيز نارڪوٽڪس ڪنٽرول جي ڪراچي جي علائقي ڊفينس ۾ ڪارروائي، هڪ منشيات فروش گرفتار ڪيو ويو، گرفتار جوابدار طاهر خان جي قبضي مان 5720 گرام چرس هٿ ڪئي وئي، جوابدار طاهر خان خلاف منشيات ايڪٽ تحت ڪيس داخل ڪري جاچ شروع ڪئي وئي آهي. ايڪسائيز ٽيم جو اهو چوڻ آهي ايڪسائيز نارڪوٽڪس ڪنٽرول جي ڪراچي جي علائقي ڊفينس ۾ ڪارروائي جنهن دوران هڪ منشيات فروش کي گرفتار ڪيو ويو آهي. گرفتار جوابدار طاهر خان جي قبضي مان 5720 گرام چرس هٿ ڪئي وئي آهي.